السلام علیکم، میں محمد قسمت، تساں دے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اللہ دے کرم تے فضل کرم تے نواں ولاگ سٹارٹ۔ ساݙی ریکویسٹ اے ہے، ساݙے چینل کوں جلدی جلدی مار کے سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کرن۔ اڄ کرن مزیدار ویڈیو شروع۔ یار اس ٹائم ویندے پئے تے اٹاں مکے پئن دکان تے، اٹاں میٹاں گھندے، تہاکوں ماحول مصروفیات ݙکھیندے تے انشاءاللہ ساݙے ولاگ نال بڑے جڑے رہوݨے۔ بڑا خاص تھیوݨا ولاگ ساݙے واسطے، ساݙے واسطے ونڄ ملدے سے اݙے دے اتے انشاءاللہ۔ ݙٹھے ساݙی سوپری گݙی کھڑی ہے جی، اے لائٹاں میٹاں لڳیاں کھڑیاں، ݙٹھے دکان دے اندر ݙتی کھڑے، ونڄ ملدے سے اݙے دے اتے انشاءاللہ۔ جتنی مصروفیات ہے تہاݙے نال شیئر کریسوں۔ جی ݙیکھو اس ٹائم دکان دے وچ آن پہنچے سے، ݙٹھے نے بالکل تے دکان تے اٹم میٹم لہیندے سے۔ انشاءاللہ ساݙے ولاگ نال بڑے جڑے رہوݨے، بڑا خاص تھیوݨا ولاگ۔ تے پٹھان کھلدے ݙٹھے نے نا، اے ٻیٹھے تیا پٹھان کھلدے، کھل ٻیٹھا حال ہُݨ نال۔ تے انشاءاللہ اٹم میٹم لہا کے نوں تہاݙے نال ملدے سے۔ اے ویور اٹم میٹم لہا کے۔ عالم ڈبہ جھیل سیف الملوک۔ ہاں، تے ویور، اے ݙیکھو بل بݨدا پئے، تے اے چار پنج اٹم ہن، تے اس واسطے کتنے ہے پتہ نہیں کتنے بل بݨے ٻیٹھے۔ صبر تاں کر۔ اے صبر کریندا پیاں۔ اے 20 روپے دا تماخوں ہے۔ سین یکا آوے نا۔ بھائی میں ٹک ٹاک۔ اوئے صحیح صحیح کیلکولیٹر کھڑی آئی۔ ہاں، یکا اے ویور پتے متے ہن تے اے ہن اٹم چار پنج۔ انہاں دے مطلب ہے کتنا پتہ نہیں بل بݨدا ݙکھیندے سے۔ 820 تھی ڳیا بگا۔ ہاں، ہاں، اے ویور اتنے اٹم ہن، 1500 دا کیلکولیٹر خرید کے، اتنے اٹم کائنی جتنے پیسے لڳدے پئن ہتھوں۔ قسم ہے، ݙیکھݨے کمنٹ لازمی ݙسݨے چھوہر واسطے۔ ترقی نہ تھی ونڄے نا، خیال کر لیں ویور۔ کمنٹ دے وچ لازمی ݙسݨے۔ بگا کیویں ہے؟ بگا کوں چیک کرو اے۔ ویور اس ٹائم میں کمرے دی کھڑا تیا تے اس ٹائم ݙٹھے نے بارش آندی پئی ہے۔ میں کہ ویوراں نال رات دا سین ایہو جیہاں شیئر کرݨ چاہاں، خوبصورت موسم، دل بہار پیا کھڑے، تساں کمنٹ تے لازمی ݙسݨے۔ اے مطلب اے کیمرہ اتنا کم نہیں کریندا پیا، تہاکوں دھندلا دھندلا ݙسدا پئے، بس فجر کوں ولاگ بݨیسوں انشاءاللہ، اے سین نال شیئر کر چھوڑیسوں۔ رات دا سین ہے نا، اس واسطے سمجھا کرو نا ویور۔ اس ٹائم ݙٹھے نے کمرے دی کھڑا تے کوٹی لڳی کھڑی، پالا آیا ہے۔ تو کمنٹ لازمی ݙسݨے تہاݙے کتھاں کتھاں سردی ہے۔ ویور اوں والے ݙٹھا اس نے، اساں کھڑے ہاسے تھئے سودے گھندے، مطلب ہے ہݨ خوبصورت لوکیشن تے آن پہنچے تے گندم ایݙو ایݙو خوشحال ہے ماحول، ایݙا ماحول چمکدا پئے۔ ݙیکھو بالکل تے اساں چکر چکر لیندے ودے رہندے تے دیگر دے ٹائم فری ٹائم ہوندے۔ تہاکوں مطلب ہے جیڑھی وار مینہ آندا کھڑا ہے ساݙی گاؤں دے وچ، مطلب ہے مینہ آندا کھڑا ہے، او ایہو بݨیا پئے کلپ، مطلب ہے کلپ ہی سمجھ سڳدے ہو، سین ہی سمجھ سڳدے ہو۔ او بݨیا پئے، او ویڈیو دے نال لا چھوڑیساں، جیڑھے ویلے ولاگ ایڈٹ کرݨ اے تھیساں، ایڈٹ کریساں، او لا چھوڑیساں تے او ہی تساں لازمی ݙیکھݨے، ٹھیک ہے۔ تے ساکوں سپورٹ ہے انشاءاللہ، سوہݨی سوہݨی گندم ہے خوشحال، ݙیکھو ماشاءاللہ، کمنٹ لازمی پڑھݨے چا۔ اے ویور، اے نے گھا ݙیکھو، ماشاءاللہ خوبصورت لوکیشن ہے، خوبصورت ماحول ہے۔ او ٻیٹھے تھیا ٻیٹھا مسات، ڄلدے تے مسات کپیندا ٻیٹھے گھا ݙیکھو۔ سین چیک کرو، ماشاءاللہ خوبصورت گاؤں دی، خوبصورت ماحول دی لوکیشن چیک کرو۔ کمنٹ دی ماشاءاللہ پڑھݨے چا۔ ویور تساں ہک شے ݙیکھ ݙیکھ کے مطلب اے بور تھی ویندے۔ اس واسطے میں اتھاؤں کولوں ولاگ سٹارٹ کیتے دکان دے وچ، دکان دے ٻاہروں، مطلب اپݨی دکان دے ٻاہروں کیتے ولاگ سٹارٹ۔ ولا میں ولاگ سٹارٹ کر کے نا، ولا ولاگ سٹارٹ کر کے ولا ڳیاں دکان دے، اٹاں میٹاں مکے پن، تھولے ٻہوں او گھدے میں، تھولے ٻہوں گھن کے اتھاؤں کولوں ولاگ دا تھوڑا جیہاں سین گھدم، سین گھن کے میں کہ ویور سارے ݙیکھݨ والے بور نہ تھیون، چنڳی چس دے ولاگ گھن کے آسوں، انشاءاللہ ساکوں سپورٹ ݙیسو۔ تھیا 10,000۔ اے ݙٹھے نے ویور بالکل سورج غروب تھی کے میرا مسات ݙٹھے نے گھا کپیندا ودے۔ مار رکھی پئے 15، 20 ڳائیں منجھیں۔ اے اوندا پتر ودے تھیا۔ اے میں وداں تھیا، میں ٻنے تے کھڑا تھیا، او گھا کپیندا ودے۔ ݙٹھے نے۔ انشاءاللہ تہاکوں اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی۔ لمبا ولاگ بݨاواں، لمبا ولاگ مطلب اے نہ بݨا سڳاں، تساں تھی ویندے بور۔ انشاءاللہ تہاکوں اڄ دا ولاگ اچھا لڳا، اچھا لڳے تاں چینل سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر چھوڑے۔ کمنٹ لازمی ݙسݨے اڄ دا ولاگ کیویں لڳے۔ ولا ملاں گے نویں ولاگ نال۔ اللہ حافظ۔